Ew ya Rabbi daxilek. No no hafid بکردن. ولا بدزقل وقت هذا. No no. لو بشرم. يعني كنا ام اما لهجة مع فرنكي تشكي عربي تدو برا ام فرض بين حفيد يعني. خيارات. حفید بە کرمانجی چییە؟ حفيد سلاو برز بجاره دو کت ما بارو هلو ات حسم کلا جانک خوش هی از به حماس دو کتم اجي هلو برا خوشه جملتي مع عفرين في داري في جام لازم ماشين جملتي مع عفرين لازم ماشي جيكي بر خوشه يعني ان شاء الله كا ور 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 در نوكا بملتي ما در كبي در نوكا يعني عم سوال كرو پرس کن حفيد بکرمانجی چیه؟ شوره حفيد بکرمانجی چته؟ منظار مثلا دبنی ویدیو دیازه کن. مرحبا اشتغل. اهلا وسهلا. شو حال؟ الحمد لله. شو؟ على راسي مرحبا اشتغل. اهلا وسهلا. شو حالك؟ الحمد لله. مرحبا شو على جي. على راسي. عم دوك هاتنا اسكي سؤال كجوا برسكم. بيرن. ها دبي حفيد بكرمانجي چیه؟ حفيد بكرمانجي چیه؟ باز گلنا. چاتم بی؟ نو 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 والله قولوا بس سك سر ماني مرض بيري مرض نه؟ او يا ربي دخيلك. مثلا. نو نو حفيد قشكت قشكو يعني بمعنى قشكت قشكو آه. چته يعني. اره والله هذيك شو صار زماني متشي. فردا بك. اه والله عاد او طب تركي بالكم زونه بي. تركي بن زونه نوع. ما تركي زونه؟ زونه. تركي چیه؟ تركي دبين چه؟ چه؟ حفيد قشكي قشكو. تورن بتركي تورن اه بكرمانجي هم دبين. نعم. امي خو كرمانجي برزك. اره والله گرگ مزانی با والله انا زانم عجیب. تپی بیستی برای نبی بیستی نبی نبی ما مثلا دبين نبی ما نبی. اله اه نه تا سردار در او انا او انا دوريه ما بالكم ما تاونا كنت نبيتام بابا ساكت نبي فريده نبيتا خوكي وداد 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 سر سريم سر سريم ونجي وقندي واقو حاج قاسمو حاج قاسمو سر سريم والله عشاب حاج قاسمو سرابي مش قندي واقو يا خيام نشتغل. مرحبا اشتغل. الو سلام. شو حال؟ عم شو شو على راسي. ادو كتم اي سؤال كشتا برسكم. بيرن. تزون به هديوك ما يشترى. بيرن دربس. ام دمن حفيد بكرمانجي چیه؟ حفيد حفيد بكرمانجي چیه؟ خيارات. خياراتنا لا لا خياراتنا. لا خداع نظام. لا سرطار دربس نبيه؟ لا سمر كودا بس نبيه. ها دبن نبي. نبي اه يعني حفيد نبي حفيد يعني بكرمانجي تي. آه. آه سرطار دربس بي والله تمام جاري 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 ان شاء الله ان شاء الله ماشي ان شاء الله تاج خوش على السلام. سلام راسك. مرحبا اشتغلت. اهلا وسهلا. شو حال؟ بندر. برجو تانوسكن؟ عباس جعفرين. جندي؟ بوصلة. بوصلة اهلا وسهلا سلامة مش جندي بوصلة راجيا. سرسري ما. كاكي باسل ام دو كتنا ام بين حفيد بكرمانجي چیه؟ حفيد؟ اه نبي. نبي؟ اه نبي دغري برافو هر بيجي صراحة. ام حفيد يعني ام بين نبي ما خصوصا كم او بكن معني مرة معلومة زونه بجام بلا تابع. كاد يم ميرك جبتني. كرم كخا ابوج قناتي ما دشتارو على راسك ساعات تاخذ بيج قناتي وارو صعب يا ولا تسباسكن صعب. مرحبا اشتارو. اهلا وسهلا. شو حال؟ الحمد لله. شو على راسي. تشكو بخير؟ شغلش يمن نبيتا؟ شغلش سيوار ما سيوار سر سليم. حفيد بكرمانجي چیه؟ حفيد بكرمانجي چیه؟ والله انا كنا ام اما لهجة مع فرنكي تشكي عربي تدو برا ام فرض بين حفيد يعني. ام بين حفيد. از نظنم. تنظني. خيارات انا. خيارات تورن نبي ضد يا تورن يا نبي. تورن بالتركية نبي معناتها. نبي تورن بالتركية طب تركي زونه؟ اره تركي زونه نبي بكرمانجي حفيد تك. نو يلا ايش ساعات خوش؟ ما تيجي خوش على راسي سرسري من ساعات خوش سلام. مرحبا اشترى. مرحبا اهلا وسهلا. انت نوس كمرق خولي من؟ بابي مع عبد القادر جندي كاريمه. عبد القادر جندي كاري سرسري من تجي سلتا صعبة. حفيد بكرمانجي چیه؟ چی؟ حفيد حفيد؟ اه قچکی قچکی تا نه تا قچکی خو نزام آه قچکی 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 تا تبرد بچه. Hafid qışkê qışkê qorot dibe çi? Wala dev kurmancı bro dibe turne min ne? Tu kurmancı hevlib Türkiye. Torun bi Türkiye. Evet, Türkiye. Kurmancı? Wala bu kurmancı yeme. Ya xay wala hiç kiri mesela şu bir de ber suala mara der ki مرة پیش کمر پوری که آره او بره والله. مرة تبا تورد بی تا بره سا او ناکری تورن اونو خالی معزب خالی ولا عبد الرزاق لو قلت هذا ولا ما No no. Da بشرم جبیره بچوه. اكيد كما في زوربه Ya ki zor bir de. Nebi nebi hevci بداره hevci زمانی بداره ولی. نبی. دبی نبی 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 کرمانجی حفید نبی ته آره دبی نبی من برو دبی نبی ل نبی نبی نبی. نبی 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 والله کرمانجی بداره ترکیه پر دبی نبی من دبی یعنی لای لای منه. بلکه لهجه اختلاف آه. فرق مکه بس بخو نبیه اساس او دو دو زمانی نبیه. کردی دو نبیه دست باز دکن ساعت على راسي، ساعة اهلا وسهلا ساعت على فولنو على مرقش تولي فيديو شو على فيديو مع عجبان بن جبير ما كان پشته مدن ون ما دعم نوکن ویدیوت منو فاور خدا بالو کن دیرن سر حالت خوی واتساپ اینستاگرام درو جبير ما كان پشته مدن و صحيح انك عم عجارن جي روج كيما جي عجارة سر كاميرو صار حوراتي ناقلوا يقدر كبي حوراتي ولا تصوير كي ودار بكي هنكي قصور المهابن جي دبلن كان قصير معاف كان والدوية دا برضه كان جوري وأفين جدلي و قد وقد كاملة بهر شاد وبختوار بن.